بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ انچو کہ شمئے زانت و علم ءِ توکا ہستیں کہ مبارکیں ماہ رمضان پیداکیں، نزدیکیں۔ ما لوٹن لہتے شنگ بوتگیں مسئلہ و مسائلاں کہ مئے شمئے ملک و علاقہ ءِ توکا سک شنگ انت، آہانی بابت ءَ لہتے گپ بجنیں۔ اول و نیت، نیت ءِ بابت ءَ ما لوٹیں گپ بجنیں کہ ہر یک عملے کہ انسان کن، آہی واسطہ نیت ءِ گرگ المی و ضروری انت۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ حدیث انت، انما الاعمال بالنیات و انما لکل امرئ ما نوی، یعنی ہر عملے کہ ہست، آہی دار و مدار گوں نیت ءَ انت۔ یعنی ہر عمل ءِ واسطہ نیت ءِ گرگ المی و ضروری انت۔ و ہمے وڑا رمضان ءِ واسطہ ہم نیت گرگ، یعنی رمضان ءِ روچگ ءِ واسطہ نیت گرگ ہم المی انت۔ حدیث توکا ہستیں کہ من لم یبیت الصیام قبل الفجر فلا صیام له، یعنی ہر کسے کہ رمضان ءِ ماہ ءِ روچگ ءِ شپا نیت ءَ مکاں، تانکہ فجر ءِ بوگا چہ پیش نیتی نہ کت، گڑا آہی روچگ نہ بیت، یعنی آہی روچگ روچگے شمار کنگ نہ بیت۔ یعنی چیا چہ ہمے معلوم بی نیت گرگ پہ رمضان ءِ روچگانی دارگ واسطہ المی انت۔ مسئلہ ہمے کیت انت کہ آیا نیت گرگ، نیت چون گرگ بہ بی؟ آیا گوں لفظانی گوما لہتے مخصوصیں الفاظ ہست یا نہ؟ اصل ہمشیں کہ نیت ءِ بابت ءَ، نیت ءِ گرگ بابت ءَ ہچ وڑیں چوشیں ثبوتے نیست کہ آ گوں لفظاں نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ ثابت بہ بی، نہ چہ صحابہ کراماں و نہ چہ تبع تابعین چوشیں یا تابعین چوشیں مارا چیزے دست کپیت کہ آہاں نیت ءِ گرگ رمضان ءِ بہ بی شر یا دزنماز ءِ بہ بی شر یا نماز ءِ بہ بی شر گوں لفظاں گوشتگ گوں۔ پرچا کہ نیت جند عزم القلب علی فعل الشیء، یعنی دل ءِ جند ءِ ہمے عزم کنگ، ارادہ کنگ پکائیں یک کارے کنگ واسطہ۔ اے دل ءِ توکا تئی اے نیت بو، خلاص تئی اے نیت بوتہ۔ مئے علاقہ ءِ توکا ہمے نیت کہ وبصوم غد نویت من رمضان کہ مشہوریں کہ ہر کس ہمے نیت ءَ کن، اے نیت ءِ لفظانی ہچ قسمیں ثبوتے نیستیں، نہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ احادیثاں و نہ چہ صحابیاں۔ و نیت مثلاً اگاں آ تراویح وانی، تراویح ءَ روتیں، مسجد توکا تراویح وانی یا لوگا وانی تے ہمے واسطہ وانی تے کہ باندا من روچگ باں۔ یا آ سحر کن، آ ہمے واسطہ سحر کن کہ من باندا روچگ باں۔ ہمے فعلانی جند کہ آ کنتش دل توکا آئی ہمے نیت انت کہ من روچگ واسطہ کنانش، خلاص ہمشی جند آئی واسطہ کافی انت، خلاص آئی نیت بوتا۔ یعنی آئی واسطہ دگہ یک الفاظ گوما نیت گرگ ہچ وڑیں چوشیں ثبوتے نیست، بلکیں اے الفاظانی جنداں اگاں ما بچاریں، ہمے وبصوم غد نویت من شہر رمضان، ایشی ءَ مئے علاقہ ءَ گیشتری ہمے سحر ٹیم ءَ مہلوکات ہمے نیت ءَ کن، ہمے الفاظاں ہر کس کہ ادا کنگ لوٹی ادا اش کن۔ و ایشی ما اگاں معنی ءِ حوالہ ءَ ما بچاریں، غد عربی زبان ءَ بانداتیں روچ ءَ گوشاں۔ یعنی اگاں ما بالفرض اے الفاظاں اگاں بہ منیں، ہم آہی اے نیت پہ اے روچ واسطہ بوگا نہ انت، پرچا کہ اے سحر واسطہ کہ آئی نیت ءَ کن، آ ہمشی گوشی کہ من بانداتیں روچے نیت ءَ گرگایاں۔ مرچی روچ گوز بنشی روچے نیتی نہ گپت۔ یعنی اے سرا بچاریں آئی ہمیں پہکیں رمضان روچگ کہ آ اے نیت ءَ گرگائیں، آہی آ روچ واسطہ بوگا نہ۔ یعنی ہمیں الفاظانی جند وت ہم رد و غلط آں۔ پہ ہمے خاطرا نیت ءِ واسطہ بلکن لفظانی گوما تلفظ بالنیہ اے علمایاں چہ محدثات و بدعتاں گوشتگ انت کہ یعنی اشانی ہچ وڑیں ثبوت چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ حدیثاں و رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ صحابیانی قولاں ہچ ثابت نہ انت۔ پہ ہمے خاطرا نیت دلے نیتیں، یعنی ماہ رمضان آتک، یکیا ہمے نیت کو، بلکن بعضیں علماء گوشی کہ ہر کسے یا کہ رمضان ءِ اول سرا ہما نیت کت و پدا مستمر بوت وتی ہمے روچگ دارگا انت توکا، یعنی آ سفر یا نشو یا دگہ منقطع نہ بوت، آہی روچگ یکیں نیت آہی بس انت۔ بلے شرتر ہمش انت کہ ہر شپ آ وتی نیتا بگیپت۔ یعنی نیت چون بگیپت؟ دل توکا بگیپت، خلاص۔ یعنی تراویح وانت، آئی ہمے واسطہ وانیت کہ باندا من روچگ باں، یا سحری کو ہمے واسطہ سحر کنت کہ باندا من روچگ باں، خلاص۔ ہمے چیز جند آہی نیت واسطہ کافی انت، دگہ لفظانی گوما ہچ ای وڑیں نیتی نیست انت۔ دومی مسئلہ، دبوج وہدا، دبوج وہدا کہ مردم دبوجا کناں، اودا ہم لہتے دعا ہست کہ مئے علاقہ ءِ توکا آہاں واناں۔ اول و ہمیشیں کہ ہمے دعا ءِ جند کہ دبوج ءِ وہدا وانگ بی، اے دبوج ءَ رند وانگ بی، یعنی دبوج کنگا چہ رند، دبوج کنگا چہ پیش نہ، بلکن دبوج کنگا چہ رند۔ او اے دعا ہمے کہ واننت، اللهم لك صمت وبك آمنت وعليك توكلت وعلى رزقك أفطرت۔ گونی الفاظاں ہچ حدیث توکا نیستیں، بلکہ حدیث توکا ہما الفاظ کہ اتکگاں، اللهم لك صمت وعلى رزقك أفطرت۔ اے ابو داؤد وتی مراسیلانی توکا ذکر کتا، اے مرسلیں حدیثے۔ و اے ابن قیم، ذہبی، ابن حجر، نووی، شوکانی و البانی درستیں حدیث ضعیف گوشتا۔ پہ ہمے خاطرا باید ہمشیں کہ ما ہما دعایا بلوٹیں و بگوشیں کہ آ صحیحیں حدیثاں چہ ثابتیں۔ و گونی الفاظاں کہ ما ساری ذکر کتاں، صرف حدیث توکا ہمیشی اگہ ما بالفرض بمنیں، اگہ ما بگوشنیں، ہمے حدیث کہ ابو داؤد روایت کتا مرسلیں، اللهم لك صمت وعلى رزقك أفطرت، گوں ہمے لفظاں ہستیں۔ اے زیادہیں الفاظ کہ مان کنگ بوتگاں، اشانی ہچ قسمیں ثبوتے نیست۔ پہ ہمے خاطرا صحیح حدیثے ہستیں، ابو داؤد ہم روایت کتا کہ آئی توکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وقتے کہ دپ بوتکا، اے دعا ونتا، ذهب الظمأ وابتلت العروق وثبت الأجر إن شاء الله۔ کہ تن شت و رگ تر بوتاں و مز ایر بوت اللہ ءِ کرا انشاءاللہ، یعنی اگہ اللہ بلوٹیت من آہی مز و اجر رسنت۔ اے صحیحیں حدیثاں چہ ثابتیں، یعنی مسنون سنت ہمشیں کہ مردم ہمے دعایا بوانی، ذهب الظمأ وابتلت العروق وثبت الأجر إن شاء الله۔ اے ہم کجام وہدا وانگی ایں؟ اے دبوج کنگا چہ رند وانگی انت۔ سمجھگا؟ یعنی دبوج کنے یا دبوج کنگ توکا ئے۔ اے نہ کہ دبوج چہ پیش، دبوج چہ رند۔ و ہمے وڑ دیکھ حدیثے ثابتیں کہ اللهم إني أسألك برحمتك التي وسعت كل شيء أن تغفر لي۔ اے ہم دبوج کنگا چہ بعد ثابت انت شیئے وانگ۔ بلے آ حدیث کہ ما ذکر کو، اللهم لك صمت وعلى رزقك أفطرت، آ ہمے لفظان گوں ما حدیث آتکا، اے ہم علمایاں ضعیف گوشتا۔ و آدگہ زیادہ کہ مانا آہانی ہچ قسم ثبوتے نیست۔ پمیشا بہتر و شرتر ہمشیں کہ مردم ہمے حدیث بوانیت کہ صحیح ابو داؤد کہ ما ساریا وانت۔ وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وصحبه وأتباعه أجمعين.